أرست زينام قراوتنا بمسنون ملمع قدم مدلات غيرنا نسرح لنا يلوم حارستوت وردات سحتاي قراروت أبيع بلس مفتحي تقام تجراي بوليتيكا واستراتيجي محنصاصن وشطاوا حدነት متنخارن يلوم موران يونيفرسيتي عدغرات كاب وصاي اب دبوب غوردوفان زتفصمه مጥቃዕቲ ሰብ አልቦ ነፋሪ 35 ሰባት ሞይተው سلام ጥዕና በለይ ከመይቶም ሲዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቪዥን ትግራይ ነስተዓስ በናይም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ዜናታት ሰዓትና መራሕና ኣናድያም ካሕሳይ መዳይ ምልክት ቋንቋ ድማ ለምጻይ ሓጎስ ሓቢርናኩም ክንጸንሕና ከምቲ ልሙድ ቅድምና ብዕለታዊ ዝርዝር ዜናታት ምስጋርና ሓጸር ዜናታት ዝዕለት መሳርሕትና ሉዋም ገብረ ኺዳን ልሕዚ ሓጻን መሰጋገሪት ተኸታተልና ክንምለስ ጥዕና ሃበለይ ከመይ ጸኒሕኩም ዝኸበርኩም ተመልከትና ነዝዕለት እዚ ዝመርጽናዮም ሓጸርቲ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ልዋም ገብረ ኪዳን ምሳኹም ክጸንሕ ማሕበረሰብ ዳዕሮ አካዳሚን ኣሓት ትካላትን መርዑት ብሩኽ ለኣከን ጽዮን ሃይሉን ብሓባር ብምዃን ልዕሊ 4 ሚልዮን ብር ነተመዛበልቲ ወገናት ዝውዕል ሓገዝ ኣበርኪቶም እቲ ሓገዝ ማሕበረሰብ ዳዕሮ አካዳሚን ኣሕዋት ትካላትን 2 ሚልዮን ወዲ ወናኒ ዳዕሮ አካዳሚ ብሩኽ ለኣከን መርዓቱ ጽዮን ሃይሉን ንመርዖም ዝሓሰብዎ 2 ሚልዮን ብር ዘበርክትዎ ምዃኑ ተገሊጹሎ ኣብቲ ስነ ስርዓት ዝተረኸቡ ምክትል ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ አካዳሚ ዳዕሮ ዝገበሮ ተበግሶ ካልኦት ኣብያተ ትምህርቲ ንኽሕግዛ ኣንፈስ ዝህብ ኢሎም ተመዛበልቲ ህፃናት ብሰንኪ ስእነት ዓቕሚ ካብ ማኣዲ ትምህርቲ ርሒቖም መቐረት ትምህርቲ ሲኢኖም ኣብ ዝኸፍአ ኩነታት ከም ዘለው ዝገለጹ ኣይተ ኣማኑኤል ነቲ ዝተገበረ ሓገዝ ድማ ብሽም ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣመስጊኖም ኣካየዲ ስራሕ ዳዕሮ አካዳሚ ዳንኤል ኪዱ ወገኖም ተመዛበልቲ ወገናት ምሕጋዝ ንጽባሕ ዘይበሃል ውራይ ምዃኑ ብምግላጽ አካዳሚ ዳዕሮ ነቲ ሓገዝ ክገብር ዝኽኣለ ተመዛበልቲ ዘለዎ ህልው ኩነታት ብምርዳእ ኢሎም በዓል ዋና አካዳሚ ዳዕሮ ኣይተለኣከ ተስፋይ ብወገኖም ኣብ ቀጻሊ ኣብ ዝግበሩ ሓገዛትን ግድኦም ከም ዘበርክቱ ሓቢሮም ኣለው ሰዋና አካዳሚ ዳዕሮን ኣሕዋት ትካላትን ድማ ተማሃሮ ወለድን ሰራሕተኛታትን እቲ ትካል ንዝገበርዎ ሓገዝ ብስም ሓገዝ ጠልቡ ወገናት ኣመስጊኖም ሓገዝ ተገበረሎም ተመዛበልቲ ወገናት ብግድኦም ንዝተገበረሎም ሓገዝ ብምንኣድ ካልኦት ወገናት ድማ ኣሰር እቲ ተግባር ክኽተልዎ ጸዊዖም بمتحوار تكال جبار سنة إكلاس مستكال ديانيت بالعلي 10 مليون بر نتمزابلتن نبرتن تدق أمز جبر جود مستماي أب جز كملس اللي كمستوقعته من محدار كتما عبي عدي أفليتو أفتو عدس ترخبو كنتوا كتما عبي عدي أيت تخلي تسفاي أفتح كتما زلو حسرات مستماي كاب جزين من محياش تصادفو جبرت سنة تكالات وسان كم زغنن اتجبار سنة 15 كيلووات سولار سيستمن بامبن أتاتي 5 نبرة قليصهم سرح مكايدي قلقالوت مستماي كتما عبي عدي ممهر تعدل امرو بقديهم اقاط منا زلو حصرات مستماي كتما عبي عدي بزلاقنت كساب زفتح زلنا حصرات المقلاس مس جبرت سنة تكالات بروجكت بمقراص مفتحታት ክመጽእ ብቐጻልነት ከም ዝስራሕ ብምሕባር ኤክላስ ምስ ዳያኒት ዝገበርዎ ተበግሶን ኢዶም ኣብ ቢሮ ማይ ሃፍቲ ክልል ትግራይ በዓል ሞያ ኣይተ ኣብርሃ ንጉስ ብወገኖም ብገባር ሰናይ ኤክላስን ዳያኒትን ድጋፍ ኣብ ገጽ ክምለስለይ ዝኳዓት ዘሎ ጉድጓድ ናብ ሙሉእ ተግባር ምስ ኣተወ ጽሩይ መስተማይ ካብ 15 ክሳብ 20 ሊትር ፐር ሰከንድ ማይ ከመንጭ ዝኽእልን ንመዓልቲ ልዕሊ 1 ሚልዮን ሊትር ማይ ክሕዝ ዝኽእል ን16,000 ነባራይ ዝኽእል መግላጹ ሓበሬታን ርክብን ከተማ ዓብይ ዓዲ ኣብ ዝለኣኹ ሓበሬታ የመላኽት
بيرو طعنا تግራين مأخل أورتوفيزيوترابي مقالة حانت مكينان حانت دما موتور سايكلين بحاجز كم زبركته حلافي ات مأخل ايت برهانة طعمه قليصو نتن تشكركرت زبركتو حلافي بيرو طعنا تግራي دكتور أمانيل هايل بوغنم اتدقاف سلوط قلقالوت المحابن تقلقلتون قلطف قلقالوت كرخبو كم زحجز تزاريبوم اب تግራي بكويناتن تفتراون اكالاو قدات نزبصحوم وغنات حكمنا سبسرح منقساسي بمتكالن قلقالوت كم زلو ايت برهانة طعمه وسيهم حبيروم ماخل أورتوفيزيوترابي مقاله سراحتنياتاتو بارتيفيشال ايدن اجرن እና ተንቀሳቀሱ እዮም ንጉዳት አካል ግልጋሎት ዝህቡ ዘለው ዝበሉ አይተጣዓመ እዚ ትካል ንኽጥንክር ቆላሕታ ከም ዘድሊ ተላብዮም ኣብ ትግራይ ከም ኦርቶፊዚዮትራፒ መቀለ ዝኣመሰላ ትካላት ንኽስፋሕፋሕን ተበጻሕነት ሕክምና ጉዳት አካል ፍትሓዊ ንክኸውን ምስ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያን ዓለም ለኸ ገበርቲ ሰናይን ብምትሕባር ንኽስራሕ ቢሮ ጥዕና ግቡእ ከም ዝፍጽም ድማ ዶክተር አማኑኤል ሃይለ ተዛሪቦም ከም ጸብጻብ ኤፍሬም ረዳሄ جمجام أفتصاصما مدبات مدب طعنا تخايدو بمحدار وردا امبالاج مسام حضرتت أبياتات فاينانسن مدرك تأكلاتن جمجام أفتصاصما سراح مدحن طعنا أكايدو جزاوي محداري وردا امبالاج أيت أبرها قدي حبرت سب مس جزيز متن قلقالو طعنا خركب كم زقبا كفليت أوالنت مدحن طعنا استحات سلزخونه حبرت سب تقلقالاي نكخون زلنا عاقمي تنقيقنا كنتقم يقبا إلهم حبرت سب مسرس قبره مدحن طعنا زيقاتا زيد الوصايتات كيوطون نابتكالات عنا هوسبيتالاتن كيدوم قلقالوت خرخبو زهل زحجز زملكتو أكل كله أبال مدحن عنا نكخون صاوعيتو مغربو تساتفت بوغنم كابز نبرونا كفتة تماهرنا أبقصالي تتقامنت حبرت سب نمرقاقات بقن عنا كنسرحينا إلوم كبل حبريتان ركبن تاوردا أفليتو أبدو بغوردوفان استفتصم مدقعتي سب ألبو نفاري 35 سبات مويتهم حالتات قلت أفدقف أب كتما ديلينج بزفتصمو مدقعتي سب ألبو نفاريت وتادرات زركبوهم بوحدو 35 سبات كموتون كلو 10 تات دما كم زغسلو منجتات اتخبابي نسودان تريبيون وكيسهم تقيسهم اللو اتي بسالسة تحساس تخايدة مدقعتي افتخاليتي زعبيت كتما دوبو كوردوفان كبابي الفراق إلن وانا بيت صحفت مبل 54 أقار سراوي السودان زركبوهم حيالو كبابيتات إلا زغبر ينيرو ازي بموهاد حالتات سمينن حالتات قلطف دقفن امرخبي منقدتات كتماتات كادو قلين دالينين زفتصم زلو مدقعتي نخلتين كتماتات داقماين معصاو زعلم خوينو درو سبعو عنوت أبكيسلو قدم حجي أب كتما ديلين قرب مقبينا نكي بممصون أهقراو حاجز تعاصي بمهلاون سب سلطان اتخبابي تميت كم زقاتما حبيروم نيروم أبز قربا أوان بزترأي معبالة بأشحاز أوصور السبيلات ناب سمين كوردوفان قصم هاديمو مالو اتهم زهادوم سبات أفتن ختما ديلينج مس أو بايدن زرخب ترجع بأحادثات قلتف دقف قصة حدقاتن يقاتم مالو بخالق وجن سراوي السودان دحر نوح أوارح نمجمر جزي بوجن دوب كوردوفان كفل هاجر سمين حدستي بوتاتاتي قط أطر كم زلو من جتات اتخبابي يحبرو حصرت زينات الساعات زازيمنا نمكتالكم ازينا اينا نمسكن سلام نمسكن لوام نتنقصل بزرزرنا بحزنا يوم زيناتات كنسكر حرستوت وردا تحتاي قرارو طابع بلس كلمتاو زراتي بمأكاب غراوتهم بمسنون المرماع يصرحو كم زلو قديتهم هزرت مدحانيتن سنة قرب ندادن فتنا كوين وم كم زلو دما يحبرو هيدا سلاسي قورا مكيل بزرزر حيزوالا نباريت أبي بلس وردا تحتاي قرارو حرستاي قبر أبزجي ولد هوريات أبي كرمتي زنمرو زرعتو بملعل بسرحتي مصنع بيلو كال أي مهرتين مركب نعلي كل التورحي كدالو زصن حفلسي إنها تخلر خبنا يوم طافي تزاري نيرو كال أي مهرتين مركب شجورتي خمتري وانت كل لنا
إذا شجورة قدم مدلاو قرب خلته ورحي ونافلس صانيحه حزق معلت بسباصحه بصراحة بيلنا فرق هكتار إنا شجورتين تكم زلنا تي ما يرمى منقستي قدم حوراو علايلو بزقعته كاب حوراو علاينا بجنة أوصينا نتكلم ቅድሚ ሕዚ ግን ሓመኪና ከም ዝነበረ ዘዋግዕና ሓረስታይ ግብር ኣበዝጊ ኣብ ስራሕቲ መስኖ ንፈለም ኣዋን ይሳተፍ ከም ዘሎን በዚ እውን ንኻልኦት ዕድል ስራሕ ከም ዝፈጠረን ይሕብር ሓደ ሸሞንተ እኒዋ ካብዚ ከባቢና እየን ካብ ከፍ ንእሽተይ ሓይሽ ዝብል ስራሕ ዕድል ንዕን እውን ፈጢረ ኣለኹ ዕድል ስራሕ ዝተፈጠረለን ወገናት ብግደን ናይ ባዕለን እውን ውስን ስራሕቲ መስኖ ከም ዘለወንን ኣብ ትርፊ እዋንን ሰሪሐን ተረባሕቲ ከም ዝኾና ይገልጻ ብገንዘብና ኢና መፂና 400 ቅርሺ ንኽፈል ማለት እዩ መዓልቲ ጽቡቕ ኢና ዓና እውን ማለት ከፊልና እንታ ንውዕል ኣብ ነተጨናነቃ ትውዕል ኣብ ናይ ዚኣቶም ልምዓት ሰሪሕና ክንበልዕ ጽቡቕ እዩ ዘልምዕ ህዝብስ ክሕገዝን ክድገፍን እዩ ዘለዎ እየ ዝብሉ ኣነበትናተይ ንሕና ኣድራርና 400 ኢና ኢድና ሒዝና ንኸይድ ራብሓና ንሰንየን ታብ ከፊልካ መዓልና ሓደ ጨው በርበረ ከታ ናይ ባዕለይ ይወልሃኒ ንእሽተይ ናይ ፍርቂ መዓልቲ ትኸውን እያ ብሓረስታይ ካልእ ኣብ ስራሕቲ መስኖ ክንቀሳቐስ ዝረኸብናዮ ነባሪ ጣጣብያ መንእሰይ ተስፋ ኣለም ሰሎምን ቅድሚ ሕዚ ብዘፍረዮ ስራሕቲ መስኖ ብሰንኪ ስእነት ዕዳጋ ተረባሒ ከም ዘይነበረን ነዚ ንምክሓስ ድማ ይሰርሕ ከም ዘሎን ይሕብር ሕርሻ ናይ ክረምቲ እውን ሰሪዕልና ንሓይ ካልኣይ ምስና ናይ ሓጋይ ጀሚርና ኣለና ስራሕና ኮሚደረ እኒአ ሽጉርቲ እውን እኒአ ኮሚደረ ናብ 3 ቀን የቃገርኒ ትሪኦ ዘለኻ ዝኒአ ዕዳጋ እኳ ዝረኸምቲ ዝሓሰብና ይኾነና ይረኸብና ይኾነና نحن نسخة 50 لعل خنشة تبذل وجانيرنا جنا قاتي منانية خالي جنس نعو نت عداجانس نحيي قاتي منانية نعو نحن كحسة حاجة حاجة خنسرح مكر لنا هنا كإلى مسنوط أبيع بلس برق الششاي أبطات أبيع زركاب لعليك اللي تبي تنسى عن هكتار مريت بمسن الملمع كابل سلطانة حرصت جميرهم بخل مدلاو تجرو نابس راحتي كم ساعة وتزارب تقمت 500 عنا اللونا كأتم 475 سلطانة هنا كأو بدحري زلنا بعطيهم طرنيفهم نعم محرسن من سلاسن يوم أتيم طال خمت آية زلش حين شو عتبي الثمانيني زلمع دما خلت 200 ساعة تحمش هكتاري زلمع حجي 285 نتحمش هكتار لمع لنا مالتي قرب مداوريا مدحانيتن حصرت صقم صريتن كم زلو زحبرو حرسوت ጣብያ በለስ ወረዳ ታሕታይ ቆራሮ ብፍላይ ቀረበ ነዳዲ ብዘይ ምህላው ቀንዲ ፈተና ከም ዝኾነም ይገልጹም ነዳዲ ዝባሃል የለን ታው መዳበርያው ንቅሮት ብዙሕ የለን ይሄ መድሓኒት ግን ሕናስ እኹል ኾን ክመጸልና ሰለዎ ነቲ ገንዘብና ሃይናንስ ጽቡቕ መድሓኒት ዝሰርሕ መድሓኒት ክመጸልና ኣሎ ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ኣታ ወረዳ ኣይተ ገዝ ኣይጠለለ ኣብታ ወረዳ ብመስኖ ክለምዕ ካብ ዝግብኦ 1665 ሄክታር መሬት ዛጊድ 1430 ሄክታር ከም ዝለምዕን ነዚ ኣጠናኺርካ ንምቕጻል እውን እቶም ብሓረስቶት ዝለዓሉ ዘለው ጸገማት ንምፍታሕን ከም ዝስራሕ ሓቢሮም ብጂፒኤስ ተዓቀነ 1665 ሄክታር ይዘልና زاجد شحن 430 هكتار ويم 86% ياونا بالمعطات يلو تسترفه اب محراسن ملسلاسن كم زلو زملاخت كيميكال حز اول قتكالات زلو بت دوليو واغان بت دولو صريتن ياو زي مقرب صقمات له سلازي توسنا كلت 3 عبيت تكالات له مسمر እንዳገበርና ነቲ ናይ መስኖ ባልዓት ሕማማት ዝደልይ ኬሚካል ነቃቅሩን ብፍትሓው ዝኾነ ተሓረስታይ ንክሸጡ ግን مستوى مقربة أكلات نقادو نرد عند جورنا نركب زلنا زول حساب إنا نعمل دوارجن نقروت تأجميلن ستيل أو ستورنا لعل 10 كونتال كم زلنا تحسوا نمجاري ناين داد حترت أوريدي كم تيز فلت بهاجر الرجال أو كل الناس يفحصون ناين داد تأجمات الليو سلستينا نزلنا ياو كريميال كدم كله لعل كلهم أم مسنو ما أخذ زجبرة ناورنا نازم سنداري كديمنا نايم مسنو تتكمتي نا نزناي منقسنا يسرح من قصاص ما أخذ غيرنا نهابينا ون كم وردا سلوسنا كم زواون كلون أنفتي وسزلو كريمان مسرت تتكمتي نمهب يا وصعرينا نقبر زلنا مات أتي تبصاب زغربنا يوهانس برحانا نيرون بزغط زيانا كنسكر محبر كيح مسكل أبي وردا برقليج لا تابعت تخلويني بدركين استقودوا لإلى 500 وقنات لإلى 6 مليون بر جنزباو حاجز غيرو أبز زعبازين ساتسفايت وصحي زلا محبر كيح مسكال تنفر تقراي مس مدارك تاكلات بمتحبار أبو ردا أبرقلي جلات أبيع تخلويني بدركين استقودوا 500 مرحة سدرا لإلى 6 مليون بر جنزباو حاجز غيرو بز محبر رقف استقبر لو مقنات جمع آمس جينوم 10 توهيونا أننا إحنا بتعمي مستبوتنا إنا يدرك بوتا أي نيرنا بتعمي كأنا نغنيرنا خذزيت من قصة ويد ما يتقيح مسكرة همز قتر قفنا لقين إحنا تساني إننا نحبس بوتانا حريو بس أجان بحري ما يهبني حرير قري أخلي ينبع
عقمي قبلنا حمومات رخومات هنا هاي جن تايم زيس يغني لنا احنا درقي بوتانا ما يرحقيو درقيو بوتانا بما يرحق لنا يو ገንዘቡን የለው ብዙሕ በፀሓይል ተነዳዲኡ ቦታዚ ቆላዩ እዚውን ጸጋ ያህበና ብጣዕሚ ያቀንየልና 800 መራሕቲ ስድራ ዝርከብዋ ጣብያ ተኽለወይኒ በተፈጥሮ ዘጋጠማ ድርቂ ምኽንያት ነበርታ ኣብ ዓቢ ጸገም ከም ዘለውን ቀይሕ መስቀል ነዚ ተረዲኡ ዝገበሩ ድጋፍ ዝናኣድ ዋላ እኳ እንተኾነ ሓገዛትን ዘላቒ መፍትሕታትን ግን ከም ዘድሊ ኣመሓዳርታ ጣብያ ሃለቃ ገብረ ኪሮስ ተስፋይ ገሊጾም እስካብ ሓምለ 27 ማይ ዘይዘነዎ እዩ ዝኸዋም ማለት እዩ እሱ ዝፈጠሮ እዩ ዝኾነታት እዚ ርእሱ ክኽእል ዘይከኣለ ማለት እዩ ስለዚ ካልኦት ልክዕ ከም ቀይ መስቀል ዝደግፈና ወይ ዝበፅሕልና ካልኦት ትካላት እውን ገበርቲ ሰናያት እውን ክበፅሕልና ንምነይ እቲ ዝተገበረ ሓገዝ በቲ ዘጋጠመ ድርቂ ምኽንያት ንዝተጎድኡ ወገናት ንምሕጋዝ ዝተገበረ ምዃኑን ነቲ ዘሎ ፀገም ብዘላቒ ንምፍታሕ ማሕበር ቀይሕ መስቀል ዝከኣሎ ከመይ ዝገብር ኣተሓባባርቲ ፕሮጀክት ኣይተ ኣባዱ ኪሮስ ሓቢሮም ኣብዚ ኣብ ወረዳ ኣበርገሌ ጭላ ድርቂ ኣጋጢሙ ነይሩ ካብኡ ተበጊስና ነዚ ሕብረተሰብ ድጋፍ ንምሃብ መፂና ኣለና ማለት እዩ ስለዚ ኣብ በወረዳ ደረጃ ን1500 መራሕቲ ስድራ ከም ጣብያ ን500 መራሕቲ ስድራ ንሓደ መራሕቲ ስድራ 12050 ቅርሺ ይወሃበሎ ማለት እዩ ዘላቒ መፍትሒ ንምምጻእ ናይ ኩሉ ምትሕባር የድሊ ማይግሬሽን ፕሮጀክት ዝበሃል እውን ኣለና ናይዚ መቐፀልታ እዚ ፕሮጀክት እዩ ድማ ኣታዊ ከምፀሎም ዝኽእል ስራሕቲ ንምስራሕ بمحبر أرشي دقاه بمقبار نصرحهم صراحة ونمهلاهم إذا حجز أبزوبا مأخل وردا أبرجل يجلان زركبا بدرك استقود أخل تتابع بغت على زجبر مخانو نمفلات تخيلوا سجم تجرايز فتح بوليتيكا واستراتيجي بمحنساتن وشتاو حدنا بمتنخارن كامز خنا ريتهم تلفزيون تجرايز هابوم هوران يونيفرسيتي عدقرات قريتهم ريبورترنا غرغزابير قدامو مستمهرات أنحيت غيرلات وتاتينا كنملس مهران يونيفرسيتي عدقرات زخونو دكتور تخل برهان برهان اتعامو واللاين بزعب حزلو هلو خناتاس مسرت غيرهم أبا زهابونا رئيتو تجراي أب حيال كل مداوي صقام آتيا كمتركب بمحبار نزين متعراي دما بوليتيكا واستراتيجي محنصات وشتاو حدنت متنخار وسان مخانو قليصم عندي تقامي خلو زخل أنا بوليتيكال استراتيجي كلنا كخللو كاوت بوليتيكال استراتيجي كم اكزيت واي كونناي موصي كافتاتينا يزلنا مكرا كافتاتينا يزلنا خبيت كونتات كم موصي خنتقملو نخلينا لا يحسب زين مغبار دما وشتن اب دغن مداركت اكلات كهلو ولو بوليتيكاوي مرحنا تخستاخل كخلو كاو بوليتيكاوي استراتيجيون كهلو خمي تصقمنا ناي بوليتيكا سلازخوني كلا يكونن كم هزبي لعلمانم حدنتنا كنستمنينا حدنات زبل نغريتو وانا كافت صقم كوصنا زخل مانياتو حدث زي خوينا صقماتون بقليلو او كاينا زل صقم تردينا مفتاحي نخلن بسرون مواصنا كاوشتاوي عقمنا يكون زخلن بي كاب دغ كخون يخلين الى ازامنا انا سلازي تا قند مواصنا وشتاو حدنات ياك تخون تخل وشتاو حدنات تفطر جن منالبات محدراو سرعتنا بمستخخاليو سيستم بمهناص ويم تكالا سرار حزب بهال ابروچ مختالينا كافت صقم نوص نخل كم تجراي زبالة صقم قطيمون كاب تقليلاو كمي كم زوصا تمكر استفلالي هاجرات عالم موساد كم زادلون حبيرم ناي دوب كوريا تمكر خنوس نخلينا او بقى لمعت سرح انت تهايلو سب بحدا يوفر بحدا يسرح مالتي كله لذي سرح انت غديلون بالك تحتاتنت زغدلو سب كحتل انا تحتاتنت يله زطف انا غير يطف بقى قصال عامت اقينا او قصال عامت كحسو او قصال عامت زغدل تهايلي يجمر كم زبحال ነገር የለም ተዋር ሜንታሊቲውን ተስተካክሉ ናይ መንፈስ ተስተካክሉ ተም ካልኦት ዓድታት ልማዓት ፖዚቲቭ ዝኾነ ነገር እንተወሲድናዮ አይ ቲንክ ዘይልወጠሉ ካብቲ ዝነበርና ብዙሕ መንገዲ ዘይንወፀሉ ሚንስ የለን ኢለ ይሓስብ ኣነ ማለት ብዙሕ ፀገም ኣጋጢሞም ተፈላለዮም ተበታቲና ማውዞር ኣብ ዝነበሩ ለሰዓት እስራኤላውያን ሲ ግደ መሪሕነት ጠንካራ ስለ ዝነበረ እዮም ናብ ዓለም ሃገሮን ኢኖም እዚ ማለት ንኹሉ ዝሓቁፍ ስርዓት መስሪቶም መውደቕ ምኽንያትና ታኢሎም ብደንብ ዲስከስ ገይሮም ዝሐሽ ሓሳብ تقبلهم زحش حساب المساديم ناس عدونينهم ناكاو إسرائيل زين مهارل مهنيات هزيلن بزحت مكروم مسادي كالي كأجنتين وصل نخل قدام ريحنت نايتو مهور حيلنا عاق مسوسي ومسي تماوض أنا كمان زخل زحش حساب أكيوم كمزبي
كله بحسب ديسكس نجورو اللي مدرخ فتيرمسي زحشه ጠንካራ ሲስተም እንድሕር ሃኒጾም ኮይኖም እዚ ግደ መሪሕነት ይዝኾን ብፍላይ ክንወፅን ኸሊና ካብቲ ጸጋም ንኹሉ ዝሓቆፈን ኣሳታፋይን ዝኾነ መንግስቲ ክሉ ባይታ ክፍጠር ከም ዝግባእ ምስ ገለጹ ነቲ ትግራይ ገጢምዋ ዘሎ ጸገም ንምፍታሕ ድማ ዘተን ምርድዳእን ወሳኒ ምዃኑ ገሪጾም መድረኽ እኮ ይፍጠር ኣሎ ኣብቲ መድረኽ ግን እንታይ ይጠፍእ ኣሎ ምድምማጽ የለን ኣይንደማመጽን ዘለና ኣነ እንታይ ኣዝብ ዘለኹ ንስኻ እንታይ ኣሓትብ ዘለኻ ኣይንደማመጽን ኣለና ካብኡ ስኻ ዝበልካያ ዳሚዛ ኣነ ዝበልካኒ ዳሚዝካ ኮመን ዝገብረና ነገር እንታይ أفتن كوبن زجورنا نجرح نسرح أتليس نسون كويزيل أنا زول خاطر جبر تحدى وانتنا تيتخكل يبل أما نقول خمسين ريال لنا هون مالتنا مدبمات كهل الله نحنا ونكن وقتنا كافس أجمسي فلما حقافنا الستافن سرعة كنا مسرتنينا أفتح حقاف سرعة تدريخنا هذا ما زلنا حساب نفس اسمه زين تزحش حساب مريضنا كافس أجم كنا وقتنا خلينا صرو مفتوحين ناسي تي زتن راح يكون سؤال ባህላዊ ጸወታ ሁራ ሰለስተ ኣብ ዓለም ለኸ ትካል ዩኔስኮ ንኸምዝገብ ምስ ባህልን ቱሪዝምን ትግራይ ብምትሕባር ይሰርሕ ከም ዘሎ ማሕበር ምልማዕን ምዕቃብን ትውፊታትን ክብርታትን ኣጽቦን በርታ ገሊጾም ደብርክ ትግራይ ኣብ ከተማ ኣጽቢ እንዳስላሰ ዝጽንበል በዓል ልደት ንምኽባር ምድላዋት ከም ዝተወገነ ድማት ማሕበር ሓቢርሎ ኤፍሬም ረድሐ ማሕበር ምልማዕን ምዕቃብን ትውፊታትን ክብርታትን ኣጽቦን በርታ በዓል ልደት ሃይማኖታውን ባህላውን ክብርታቱ ተሓልዩን ክኽበር ምድላዋት ከም ዝተወገነ ኣቦ መንበር እቲ ማሕበር መምህር ተኽላይ ዓለም ይሕብሩ ማሕበርና ማሕበር ምልማዕን ምዕቃብን ትውፊታትን ክብርታትን ኣጽቦን በርታ ምስ ኩሎም መዳርግቲ ኣካላት ብፍላይ ድማ ምስ ህዝብን ምምሕዳርን ወረዳ ኣጽብን ምስ ህዝብን ምምሕዳርን ከተማ ኣጽቢ እንዳስላሴን ከምኡውን ተወለድቲ ኣጽቢ ነበርቲ ሳብያን ከባቢያን ዝኾኑ ስጡ ምትሕባርን ሓያል ምውዳድን ብምግባር ካብ ዝሓለፈ ዓመታት ብዝተፈላለየ መንገዲ ክኽበር ኩሉ ዓይነት ምድላዋት ወጊና እንዳተጸበና ንርከብ ማሕበር ምልማዕን ምዕቃብን ትውፊታትን ክብርታትን ኣጽቦን በርታ ባህላዊ ጸወታ ሁራ ሰለስተ ኣብ ዓለም ለኸ ትካል ዩኔስኮ ንኽምዝገብ ምስ ባህልን ቱሪዝምን ትግራይ ብምትሕባር ይሰርሕ ከም ዘለውን መምህር ተኽላይ ይገልጹ ብዘይካዚ ማሕበርና ማሕበር ምልማዕን ምዕቃብን ትውፊታትን ክብርታትን ኣጽቦን በርታ ዝበዝሐ መዳወቱ ምስ ቢሮ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ ኣሳኒዩ ኣጠቓሊሉ ምንቅስቃሱ ድማ እቲ ውቅብ ባህሊ ዝኾነ ሁራ ሰለስተ ኣብ መዝገብ ቅርሲ ዓለም ንምስፋር ኣብ ዝግበር ርብርብ ብጽንዓትን ምርምርን እንዳተሓገዘ ንኽኸይድ ዝተጓዓዝናዮ ርሕቐት ቀሊል ከም ዘይኾነን ውሕሉል ጻዕርን ዘላቒ ምትሕጋዝን ብዝገልጽ ኣፍልጣውነትን ምስክር ወረቀትን ስለ ዝተዋህበና በዚ ኣጋጣሚ ልዑል ምስጋና ክነቐርብ ንደሊ በዓል ልደት መሰረቱ ክርስቲያናዊ ሃይማኖት ብምዃኑ ብካቴድራል ገዳም ደብረገነት ቅድስተ ስላሴ ዝተዳለወ ዓውደ ርኢ ካብ ታሕሳስ 26 2018 ዓ.ም ጀሚሩ ንበጻሕቲ ክፍቲ ከም ዝኸውን ድማ ኣባላት ገዳም በኹረ ሃይማኖት ካልኣይ ፀሃየ ይሕብሩ ኣብ ገዳምና ካቴድራል ገዳም ደብረገነት ቅድስተ ስላሴ ብፁዓን ኣበው ሊቃነ ጳጳሳት ሊቃውንቲ መዘምራን መምህራን ኣብ ተረኸብሉ ሃይማኖታዊ ክብሩ ሓልዩ ኣብ ዝገዳም ክበዓል እዩ ንዓለም ኩላህና እውን ልኽነፋልጥ ግዴታ እውን ስለዝኾነ ካብቲ ዕለት 26 ጀሚሩ ተዘጋጅሉ ዘሎ ዓውደ ርኢ ናይቲ ዓውደ ርኢ ተኻፈልቲ ንክኸውን ጻውዒትና ነቐርብ ኣብ ከተማ ኣጽቢ እንዳስላሴ ዝኽበር በዓል ልደት ንምጽንባል ስፖርታዊ ውድድራት ይካየዱ ከም ዘለዉ ድማ ንምፍላጥ ተኻኢሉ زخبركم تملكتنا زيناتات تلفزيون تግራይ ሕዝውንና ኣጸሊኦም ካብ ዝምስዓብ ድማ ዜናታት ቢዝነስ ሰዓት መሳርሕትና ሃፍቱ ገብሩ ሲዕቡ ቀርበናይ ሓቢና ንከታተል يمسكن أريام سلام طعنا هبلي زهوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزا قريبا لخون مكتالكم عديما أب مربح هفتن ساتوافيرنا من نبابرونا نما حيشل لنا كبلا مراحتي سدرا ديتات نبرتي ورداك للتولى على قليسن نسبسب بلاش فراو إفريم قبر كيدان كم ساعة كاربوي ويزرو خيدان محاري نباريت ورد داخل تولعلو طابع تحت عد قسانة تنتخونا كم معلتاو سرح زرخة بأن أتاو بمتقام زلاتن وسنت مريت بمتقام 100 دراهو بمربح
ዝሓሸ ኣታዊ ብምርካብ መነባብሮን ብዝሓሸ መንገዲ ይመርሕ ኣለኹ ይብላ ገበርና ጌርና ሚና ለውዕና 100 ደርህ ኣለዋ ነውዚ እዚአና ክልተ ወርሒ ደርህ እየን ክልተ ወርሒ 10 መዓልቲ እየን ዚአቱ ከዚ ብደንብ ተስፋኒኦ እዚአን ሸይጠውን ሕርቦታ ግንየ ናስጋና እንቋቁሖ ገይረ ከራብሕስ ተስፋ ኣለኒ ካሊእ መራሒት ስድራ ወይዘሮ ኪሮስ ጎይቶኦም እውን ብውሕድ ኣታዊ ኣብ ምርባሕ ደርሁን ምርባሕ ፀባ ላሕምን ስራሕቲ ሕርሻ ተዋፊረን ብምስራሕ ናብ ዝሓሸ ብርኪ ቁጠባ ይሰጋገራ ምህላወን ይዛረባ 150 ደርሁ እኒዋኒ ቶም 100 ዝልደት ዝሽወጡ እዮም ዘን 50 ደቂ ኣንስትዮ ትርእየን ለኻ እንደገና እንቋቁሖ ክትጥቀመለን የሓደ ዙር የልብል ውፅኢታማ እውን እዩ ትዕዳጋሪ እየ ኣለኹ ዞም ደርሁ كفتازي سلسلني يعني حنت ملاءات حنت عقبون هز تسريره لي يا ونيره هنون يا شيء يا بزي حنالي لا خالي 180 شيء حنتي هذه او طبقيه نياتن كفتيون مالتي هذه بدم بسفحات امسنا يزلمنا نا علي قديفو ندم تخاري يوسخيه بوتل صرخه مسارات تنكفتون يدقفنيو انا ون سا كلاستر ونينا نايدرو كلاستر ونينا مربح درهو وصيتاو سراحي زبلا اتناديتات ب2012 ዓመተ ምህረት በሃፍቲ እንስሳ ዓሳን ኣብ ማሕበር ክላስተር ምርባሕ ደርሁ ተስፋለን ተወዲበን ይሰርሓ ከም ዝነበራን እቲ ጆኖሳይዳዊ ኩናት ሃሲወን ዋላ እኳ እንተነበረ ዳግም ናብ ስርሐን ተመሊሰን ናብ ዝሓሸ ብርኪ ከም ዝተሰጋገራ ይገልጻ 2012 ሃፍቲ እንስሳ ዓሳ እዩ ወዲውና ነይሩ ድሕሪኡ ኩነታት መሰርከብና ያው ተዋታቲና ነርና ብድሕሪኡ ብዘለና ዓቕሚ ንወደብና ያው 60 ደቂ ኣንስትዮ ኢና ነና 10 ብ30 جزا تشحلات يو دورهم هذا جمرنا لنا صراحة مالتي على عوسينا بدحري ون وعنا تدارجينا واسينا تكينا على درجات احنا لنا 300 درهم هلانا هذه لشو وقت امالتي صرحتني انا او انا صرح بمعتنا له لاخذنا نرئي دوم موز كافينا زي انون وزي اهم زي اغيرنا ካብታ ማሕበር ዝቀሰመኦ ተመክሮ ተጠቂመን ብውልቀን እውን ተወሳኺ ስራሕ ብምስራሕ ኣታዊአን ክውስኽ የኽእለና ኣሎ ይብላ እተን ኣዴታት ዓብዪ ለዋጣይ ምዃኑ ብማሕበርና ብሱር ብስሳና ተመክሮ ሲድና ካብቲ ማሕበር ኢና ሕድሕድ ገዛና 150 100 ብኡልክዕ እውን ላቐፅልና ንኸድለን ወጎና ልጎኒ ብተማሕበር ለ ብውልቅና ለ ጠቃሚ እንኳን ስለልተረድአና ግን ሰራሕተኛ ገርና ንስራሕን ዚአን እውን ኣብ ገዛና ባዕልና ንሰርሕ ክኢላ ገጠር ልምዓት ሃፍቲ እንስሳ ወረዳ ክልተ ውላዕሎ ጣብያ ታሕታይ ዓዲ ቅሳነት ኣይተፍጹም ተካ ኣብታ ጣብያ ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ብውልቀን ብማሕበርን ኣብ ዓውዲ እንስሳ ተዋፊረን ይሰርሓ ከም ዘለዋን ሞያዊ ድጋፍ ይግበረለን ከም ዘሎን ይገልጹ 11 ሲኣጂ ኣለዋና ኢንተረካው ከዓ ተን 11 ሲኣጂ እውን كلن ساكسس دين بسرحتي ان سرحه زلا بطلبجع بدورهن ين تا حنتي بدورهت نا انترميديت زحدفنا يالنا سسات تطقمت دقان استمرحت سدراين ساتنون اب وتمكرو سيدن ابالتنون كاب 150 دورها جميره اسكام 25 تاز تحت 25 دورها ونينا تخلا مالتي او احنا كم سمو يعني غورت ناي تكنيكالي سرحتي امناي سرحتنا جزا سفر فتناي قلالوا فتناي مدحانيت تححزا أنا يتعنا إنسات حلوان مالتي وكتابة قووني خلي أو حكمنا تريتمنت قووني خلي أو تاتنا نحجزن مالتي بكوينات ملؤ بملؤ تزريفون عانيون زنبرة فابريكا عشوق ماي ويني داقم تهانيسو ناب سرح آتيوم كوميشن انفستمنت تقراي كم زحبرو كدميز انت تاو كوينات أب وردات انبلات أبيا لملم كوشت ماي ويني أب حدا نتبي 24 هكتار مريت عارفو أب سرح زنبرة فابريكا عشوق ماي ويني بسنكيتس انت تاو كوينات ملؤ بملؤ عانيون تقوحيلنيوم وناني تتكالا ايت دجن دستا قبر ميكايل كاب مئتاوي عنوة زتنس زلوت فابريكا بزبالت ان مسرح ابت فابريكا صبت بوتا كم زلو من توسخي فابريكا لسلس مستن مخفات دما توسخ مريت كم زليوم محتاتمون ات كوميشن حبيرلو حزد ما كنت هتشرفوا وزار سرقان خد كتاتو ليك انقدكم سلام
زخبركم تملكتنا حدا كلتنا بنا أبناء مودات معرف زيننا بتحنا لنا كابز مسعب دما زينات سبورت الساعة بمسارحتنا كبرهم تسفاي تحت حد عن مساجريت كأربعنا حزون صالحتكم مسانا إخوان يمسكنا ديام نحن صنيعكم زخبركم تملكتنا سبورت قديات كاب تلفزيون تيريزو قعلو ساعات كبرهم تسباي تركيب له أبو قطمات بريمير ليج كوع سيدي تي بي اسات فوت قبل زلا كانت مغلى 7 اندرتا ساسي تقاتل عوت مزجبا الات عربيه أبو قطمات دي سبب تقيد صوت بريمير ليج كوع سيدي تي بي 2010 شمونت نامت مرت كانت كوع سيدي مغلى 7 اندرتا نغانتا كوع سيدي بحر دار ربعنا حموشن 33 بزخنو وصيت بمرتعب نيز عام زمرها قبري ساسي تقاتل عوت مزجبا كانت كوع سيدي مغلى 7 اندرتا بكلايسوم مرها قبري تيليج ندري دوا بسالسي سوم دمان غانتا اوميدي لا كم ساعه تذكر أبناء حلف عامة قطمات بريمير ليج كوع سيدي تي بي شامبيون كوين ازازمت كانت كوع سيدي مغلى 7 اندرتا أبز حلف كل تقاتل عامتها بموروكو بستقيد الشامبيونز ليج كوع سيدي افريقيا مصطفى دما يذكر أب أنغولا بسخيد رابع ودر سبورت سجنات أفريقيا ببشكلة هجروي سجان تا إثيوبيا بمكان إثيوبيا كاب أفريقيا قدامي تونا خزازم ده بعلم بركتو كابز تجاورو تقادم بشكلة حدا زخون سامي البرهانة تودر بروفيشنال تقادم تنمقان زجاورو صعر برز خفت مقان جليسوم سجابو زفرتو سخلو أب أنغولا كتما لواندا بستخيد رابعي ملا صوتات سجنات أفريقيا هجراوي تجانتا بشكليتا دك تبعتي إثيوبيا كاب زوكلو بشكليتيانتا حدا زخونة تقلداماي جانتا سرعت النقدونا سامي البرهانة عبتودر بجانتا زتسرح سرحن استمزجبا وصيت زناده خوينو بفلاي بزح بشكليتيانتا تمستافهم زحش لمدن تمكرون نخركب كم زحجزو يزارب عاوزو ددر أنغولا استخيده يو ناي جانتا ناي تيم سرحنا ناي تيم سرحنا ون صبغ وطيتنا بزنا ያው ጽባይ ይደሩ ወዳ ሰንፍና ብናና በብዙሕ ቲም ተዋዳደርና እንፈልጥ ይውዚ አው ኸይርኻ ምስ ብዙሕ ተዋዳደራይ ትጋነተልሃ ጽቡቕ ስምዒት ትስምዓካ ደስተኛ ኮን ያው ብዙሕ ትምህርት ተማሂርካ ካውዝ ትምህርት ተማሂርካ ይኻ ያው ሰሪሕካ ከም ትልወጥ ተስፋ ንገብር እሁል ናይ መዳለው ጊዜ ዘይምርካቦምን በተወሳኸ ድማ ምስካሎት ሃገራውያን ጋንስታት ከነሓንሖም ዝኽእላ ብሽክሌታ ዘይምህላውን ነቲ ተሊሞሞ ዝኸዱ ከዕውቱ ቀንዲ መሓለኻ ከም ዝኾኖም ብሽክሌተኛ ሳሙኤል ብርሃነ ወሲኹ ይገልጽ አው ዝተወሰነ ናይ ትሬኒንግ ክለን ፍጥሪ ናይ ትሬኒንግ በደንብ ዘይተዘጋጀነል ምክንያት ነርና ትሬኒንግ ሕፅር ኢልና ንሽተ በደንብ ተዘጋጅና ተንኸድክ ያው ካብ ብዝላዕለ ውጤት ከዓ ክመጽ ነይሩ للحساب ماتريال كمنا توم سايكل هذه سوم زمنا وسايكل ديسكي إلكتريك سايكل هذا من الوراء درنيرم ناي ماتريال لسي وكا تبغى سايكلين يوم سوم نحنا نبارات صنعة بزح زقود لنين يا أبو خا دحنا تبغى ወደ ስፖርት ብሽክሌታ ትኩረት ተተገይሩሉ ኣብ ዝለዓለ ብርኪ ክብጻሕ ምዃኑ ትምህርቲ ዝሃበ ውድድር ምንባሩ ዝገለጸ እንትኸውን ንቐጻሊ ድማ ኣብ ኣህጉራዊ ውድድራት ብሉጽ ውጽኢት ኣመዝጊቡ ፕሮፌሽናል ተወዳዳራይ ምዃን ትልሙ ምዃኑ ይዛረብ ጽቡቕ ጠመተ ተገይሩ ሳይክል ጽቡቕ ዕየት ከምነለዎ ኢና ተማሂርና ያው ጠመተ ተገይሩ ከዓ ክዕበዩ ማለት ልግነኽዎ ልምዲ ያው ካብ ህዚ ከዓነ ካብዙ ህዚ ተማሂርና ልመጺና ያው ንድሕር ህዝለ ጠንክርና ሰሪሕና كمزي بإثيوبيا وكيل خاخيرها تساتف خاص كاوزو هز النار الحشة وطيتم جها بروفيشنال نايت خونو المجدي تمام ኣብ ሻምፒዮና ሃገራዊት ጋንታ ደቂ ተባዕትዮ ብሽክሌታ ኢትዮጵያ ኣብ ጋንታ ክሮኖሜትር ሓደ ሜዳልያ ነሓስ ኣብ ውድድር ዙር ድማ ሜዳልያ ብሩር ምምዝጋባ ይዝከር قال زرزرنا بزحزنا لزعبا كقصل كله ودر وحدن بجتن عبيت كعس سيد محلها كوين كم زركب سلطنتي بروجكت كعس سيد كتما كسم قليسهم كيدس راس سبورت كتما كابتوم سبورنيا زغرا بحتو تكل بمخانو بمأمان زلوه مسألة المفتاح دما كسر رحيل له حي المكروس وسغلو
ፕሮጀክት ኩዕሶ ኢድ ከተማ ኣክሱም ኣብዚ ሕዚ እዋን ትሕቲ 17-15 ዝዕድሚኦም ሰገናት ብምሓዝ ስልጠና መሃብ ዝርከብ ኮይኑ ኣብቲ ፕሮጀክት ዝተጠርነፉ ሰገናት ድማ ካብ እዋን ናብ እዋን ዘለዎም ዓቕሚ ኩዕሶ ኢድ ይዕብዩ ከም ዘለው ይዛረቡ። ኣሶሙን ክልተ ግዜ ኢና ነርና ሕዚ ግን መዓልቲ ወስኽና ኣሶሙን 4 ግዜ ኢና ኮይንናኒ ካብኡ ካብቲ ዝብለና ንሱ ሓደ ነቲ ግብሪና ዝበዝሕስ ዳርጋ ኣብ ተግባር ንውዕሎ ንኽእልና ብዝትባሃወና ትሬኒንግን እሱ ግን ብስልጠና ዝመኽረና ምኽርን ካብ ግዜ ናብ ግዜ ስቴፕ ባይ ስቴፕ ኢና ንሰርሕ ኣሰላጥኑ ጽቡቅ እዩ ኣውሶምን ከዓንየ ተገደደ ትምህርቲ ስለዘለና 3-4 ኣውሶም ንጫወት ማለት እዩ ንድሕሪ ሕዚ እውን ጠንኪሮም ብምስራሕ ብኩዕሶ ኢድ ዕወት ግዜ ሕሊፎም ናብ ዓበይቲ ጋንታት ምስጋር ትልሞም ምዃኑ ሓቢሮም ወጢረ ክሰርሐለኒ እውን ኣሰልጣን ብዘኒ ክሰርሐለኒ ተንስተ ተገርኩዎን ከበላሽዎን ኣይደልን ማለት እዩ ኣነ ብዝተፈላለየ ጋንታና ኢደ ዝለዓለ ደረጃ ክበፅሕ ይደሊ ኣነ ፕሪሚየር ሊግ ዓለምና ከይደ ክዋድርና ዓዲ ወኪል ይደሊ ኣሰልጣን ፕሮጀክት ኩዕሶ ኢድ ኣክሱም መብራህቱ ገብረ ገርገስ ኣብ ትግራይ ዓሚቕ ዓቕሚ ኩዕሶ ኢድ ዋላ እኳ እንተሃለወ ብዝግባእ ኣይተመዝመዘን ይብል ዓበይቲ ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይ ድማ ኣሰር ጋንታ መቐለ 70 እንደርታ ክስዕባ ጠቂሞም ክንዲ ዝድለ ምንቅስቃሳት የለን ብጣዕሚ ተዳኺሙ እዩ ዘሎ ዝከኣለና ጌርና ኣብ ከባቢና ዘለዋ ወረዳታት ንኽጅምሩ ንኽእሎ ነገር ንምግባር ንሙክር ኢና ንኣብነት ምስ ራማ ዝጀመርናዮ ነገራት ኣሎ ናብ ምንቅስቃስ ንኽኣቱ ዓድዋ ራማ ዓብዪ ዓዲ ኣብዚ ከባቢ ኳተሪናስ ቅድሚ ኩነታት ጽቡቕ ምንቅስቃስ ዝነበሮም እዮም ብኩዕሶ ኢድ ዘለዋ ናይ ኩዕሶ እግሪ ጋንታታት እውን ኣተሓሳስበን ከም መቐለ 70 እንደርታ ዝፍሕን ናብ ስፖርት ክለብ ክሰፍሓ እሞ ካብኡ ካልኦት ዓይነታት ስፖርት እውን ክሓቕፋ በዚ ኣጋጣሚ መልእኽቲ ከመሓላልፍ ይደሊ ሕፅረት ውድድርን ባጀትን ኣብ ዕብየት እትዓውዲ ስፖርት ቀንዲ መሓለኸ ምዃኑ ድማ ኣሰልጣኒ መብራህቱ ወሲኹ ገሊጹ ሓደ ሕፅረት ውድድር ኣሎ እንዲሁ ከም ፌደሬሽን ውድድራት የዳሉን ዝሓለፈ ዓመት ብወረዳ ደረጃ ዝተሰናደ ውድድር ነይሩ ከተማ ጉላዕ ሕዚ ክረምቲ ማለት እዩ ናብኡ ክንከይድ ኢልና ብዙሕ ውፃእ ውረድ ኢና ርኢና በጀት የለን ናይ ኮሚኒኬሽናት ችግር እውን ዝመስሉ ነገራት ነይሮም ምስኡ ተታሓሒዙ ወረዳ እውን በጀት የብለይን ብዝብል ከልኪሉና ብውልቅና ከም ዝተሳተፍና ይፍለጥ እዩ ወረዳ ስርሑ ይብለና እዩ ከመሃል ዝተወሰነ ነገራት ናይ ኩዕሶ ድጋፍ ንምግባር ይምክሩ እዩ ውድድር ክህሉ ተሎ ግን ተደጋጋሚ ግዜታት ናብ ሰሓቦ ክትቶ እዩ ዝተኸሉ ግዜ ናይ በጀት ሕፅረታት ተደጋጋሚ ዝለዓል ኣብዚ ሕቶ መልኪቶም መልሲ ዝሃቡ መተሓባበሪ ከይዲ ስራሕ ስፖርት ከተማ ኣክሱም መምህር ጉዕሽ መስፍን ብወገኖም ኣብ ሃንድቦል ያው ትርኢ ኣለኻ ዝቆልዓ ይፅዕር ኣሎ መብራህቱ ፕሮጀክት እውን ሰሪሕና ሂብና ኣለና ማተርያል ኣያቋረፅና ኣሎም ብዙሓተትና ክዕሰንዎም ኣለና ካልእ ግን ያው ሓደ ዓይነት እያ ናይ ራሃት መተኪ የብልና ናይ ካልእ የብልና እምበር ማተርያል ንዎም ኣለና ሕዚ ዕጥቂ ሓቲቶምና ኣለዉ ካብ ዘለና ዓጥቂ ደላኒና ክንዎም ኢና ትዋና ግን እንታይ እዩ ዝድርተኩም ትበለ በቃ ታዝበልኩ ኸ ምምሕዳር ኩሉ ሻብ እንዳመንጨትካ ቅርሺ ሃባ እንዳበልካ ስራሕ ይስራሕ ኩሉ ፈታዊ ስፖርት ክሕግዝ ክኽእል ኣሎ ኣብ ውሽጢ ዘሎ ደገ ዘሎ ሰብ ሃፍቲ ማለት ዝኸበርኩም ተመልከት ስፖርታዊ ጉዳያት ብምክታል ምሰናስ ነበርኩም ነመስግን ኣብ ኣድያም ክምልሳኩም ሰነግስ የመስግን ክብሮም ዝኸበርኩም ተመልከትና ዜናታት ቴሌቪዥን ትግራይ ብቀጥታ ምክታል ጸኒሕኩም ሳና ጸኒሕኩም ንምክታልኩም ካብ ልቤና ነመስግን በብዘለኹም ሰናይ ግዜን ሰናይ ሉዓም ደይት ኮነርኩም ተመኒና ሰላም